اللہ الرحمن الرحیم تے السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو۔ میں محمد ثقلین، تساں نے میرا یوٹیوب چینل حسین دنیا۔ ساݙے چینل کوں جنہیں جنہیں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ اڄ کریندے مزیدار ویڈیو سٹارٹ۔ ویڈیو اینڈ تک لازمی ݙیکھݨے اور کمنٹ وچ لازمی جواب ݙیوݨے ویڈیو کیویں لڳی ہے۔ نمکو فنلی کھاندا ٻیٹھا، اگر کھاندے وے تے ست بسم اللہ نہ پڑھیندے۔ کھڑو کھڑو۔ ہاں۔ تہاکوں کیڑھے طریقے نال سدھا ݙسی؟ ہاں، ہاں۔ بس ایویں ݙیکھو۔ تے سلوہ کھاندے وے تے ست بسم اللہ، نہ تاں اساں تے کھاندے پئے ہیں۔ وݙی کیوٹ تے مزیدار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے میں کھادی ٻیٹھا، میں ہݨ ویڈیو دا سین بݨیندا، میں کہ ویوریں اتوں دی ست ٻیا۔ ہݨ تساں تے نہیں وی آندے کھاوݨ، اگر آندے وے تے آؤ، یقیناً کھویساں۔ تے ہے بڑی وی آئی پی نمکو، کہیں تو سلوہ کھوانے، اتنا قیمت کائنی، صرف 20 روپے قیمت ہے۔ تے جیڑھے جیڑھے سلوہ کھاندے وے، جیں کوں پسند ہے، کمنٹ لازمی ݙسانے۔ تے ہݨ کریندے ولاگ دی ویڈیو سٹارٹ۔ فائنلی قہوہ چائے پیندے، سوری، دودھ والی چائے پیندے وے تے آؤ ست بسم اللہ، تہاکوں چاہ پلاواں بالکل خالص کھیر دی۔ فائنلی جناب، اے ساݙا پاݨی وہندا پئے جیڑھا اڳے آیا ہئی۔ اے او پاݨی ہے جیڑھا لوکیں دی بربادی کیتی ہئی۔ تے ہݨ مٹھا تھی ڳئے پاݨی، ٻہوں سارا گھٹ ڳئے ہݨ، یعنی کہ اڳے ہر چیز دے اتوں آندا ہئی، ہݨ اتوں آندا ہئی۔ اڳے تساں سامݨے اتھاں ویڈیو ݙٹھی ہوسی، میں اوں جا تے آیا وداں، اتھائیں پاݨی دی فل لہر آئی تے پٹنی جیڑھی ویندی پئی سامݨے، ایندے اتوں آئی پاݨی۔ تے ہݨ بالکل اتھاں فصل رہ ڳئے اپݨے چاول، ماشاءاللہ۔ تہاکوں میں ذرا چاولیں دا وزٹ کراواں، اتے ساز لا ݙیساں۔ تے ولا ویڈیو ساری۔ پھر جناب ایݙے پاݨی کیونکہ اچی جگہ ہے، ایݙے پاݨی گھٹ ویندے، نہیں چڑھدا۔ تے اُݙے جھک آلی جا ہے، ݙیکھو نا، پاݨی سپیڈ ہے بھڄدا پئے۔ ایݙے تھوڑی اچ آلی جا ہے، آہستہ آہستہ ویندا پئے۔ کھڑو تہاکوں میں نال کر کے ݙکھاواں کیمرہ، ہک منٹ۔ اے ݙیہدے پئے وے، آہستہ آہستہ ویندا پئے۔ تے ایݙو تہاکوں میں ݙکھاواں۔ اے ݙیکھو، بڑی سپیڈ ہے ویندا پئے پاݨی۔ تے اے والا موڑ کیڑھی جا تے کٹیندا پئے؟ اے ویندا پئے انہیں چاولیں۔ فائنلی ہݨ ذرا چاولیں دا وزٹ کرو۔ ون، ٹو، تھری، گو۔ جیڑھا او سامݨے اتھاں اچ آلی جگہ تے فل تھم ݙتی کھڑا ہئی پاݨی، تے او ہݨ ایݙے ویندا پئے، ایں جا تے جھکے کیونکہ سپیڈ ہے ویندا پئے۔ جتھاں فل جا تے اچاڑ کھڑا ہئی نا، اے سامݨے اتھاں ٹالی کولوں اچاڑ ہے۔ تے اے اتھاں کانس جیڑھی کھڑی ہے ٻوٹے، اتھاں جھکے، ایݙے پاݨی زیادہ ایں پلاٹ چ آندا پئے، ایں گھٹ ویندا پئے۔ تے اچھا، فائنلی جناب، ایں ویڈیو دے اینڈ کریندے پئے، اگر ویڈیو اچھی لڳی تے چینل کوں سبسکرائب کر گھنو۔ انشاءاللہ ملنے صبح نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، لو you.